لا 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 ماما ها تون مونکي چوندو هئين نه ها تون جاهل هئين ها تون بي ڪم هئين تون ڪي ڪم جو نه آهين ها چوندو آهيان بلڪل هي صحيح ڳالهه آهي هاڻ چوڻ ڇڏي ڏي سو ڪيئن مون وڏو ڪاروبار سوچيو آهي ڪاروبار وي آء پي ڪاروبار بابا اڇا گرميون لڳي پيون آهن ها کير ورتو آم 10 ڪلو ها مائو ورتو آم 3 ڪلو ها کوپرو ورتو آم 2 ڪلو ها برف ورتي آم ست ساڍا ست ڪلو ها ها ۽ لوڻ به ورتو آم ۽ هڪڙي او پيتي ڪونه قلفين واري ايندي آ اها ورتي اٿم ڪرائي تي کنئي اٿم اڇا ۽ ٻيو ريڙهو اهو کنيو اٿم هاڻي بس منهنجو ڪاروبار شروع معنيٰ تون قلفي وڪڻندي قلفي وڪڻنديس پئسا ڪمائينديس پئسا خبردار نو نيور شٽ اپ بدتميز هاڻي توکي خبر ناهي هينئر گرميون آهن گرمين ۾ تون جيڪو سو قلفي وڪڻندي ٻار قلفي وٺي کائيندا انهن جو زڪام لڳندو گلو خراب ٿيندو بيمار ٿي ويندا ان ڪري اهو ڌنڌو صحيح ناهي ڪو ٻيو ڌنڌو وڃي ڪر سمجھ ۾ ڳالهه ڪونه ٿي اچي ها اها ڳالهه ماما ها اڙي ماما پوء هڪڙو مسئلو ٿي پيو يار ڪهڙو پوء 10 ڪلو کير اهو مائو اهو برف ۽ اهو ڇا کوپرو ۽ اهي لوڻ اهي سڀ شيون مان ڪيڏانهن ڪريان هاڻ؟ ها ڪيڏانهن نه ڪر اهو سڀ مون کي ڏي. ڇو؟ ته اڄ ئي ڌنڌو آئون ڪريان قلفي وڪڻي اچان پوء ڏسنداسين. هي؟